بسم الله الرحمن الرحيم، وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. بسم الله والحمد لله، محمد رسول الله. اللهم صل وسلم وبارك على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وسلم تسليما. اللهم صل عليه صلاة تنجينا بها من جميع الأهوال والآفات، وتقضي لنا بها جميع الحاجات، وتطهرنا بها من جميع السيئات، وترفعنا بها عندك أعلى درجات، وتبلغنا بأقصى الغايات من جميع الخيرات في الحياة وبعد الممات، وعلى آله وصحبه وسلم تسليما. سبحان ربك رب العزة عما يصفون، والسلام على المرسلين، والحمد لله رب العالمين. ربنا يا مولانا صلي على محمد مصطفى، يا ربنا يا مولانا صلي على محمد مصطفى، يا ربنا يا مولانا صلي على المصطفى، يا ربنا يا مولانا صلي على محمد مصطفى. سرى في ليلة الإسراء ظاهرا بعالم الخفا، دنا من رمل العرش أتانا، لمن عطاياه الأوفى، ما زاغت عين مصطفى، فكانت عهدا ووفا. هذا النبي أدرك به نوالا وما نازل الصفا، يا ربنا يا مولانا صلي على محمد مصطفى، يا ربنا يا مولانا صلي على محمد مصطفى. وصلى على النبي صلى الله عليه وسلم. Now the thing about prayer on the Prophet, and really this is one of the greatest things about it. There are many. The benefits of prayer on Prophet, some of them, they wrote books just on that benefit. I've seen one book that had about 60 benefits of prayer on the Prophet ﷺ mentioned. One of them was that your passing the Sirat is made easy, because the prayer on the Prophet will come on the Yawm al-Qiyamah when you have to pass across the bridge to the other side, and it will help you across. It's a hadith. It draws you closer to the Prophet ﷺ. One of the things about prayer on the Prophet is the more you do it, you will be forced to love the Prophet ﷺ. In other words, love will enter into your heart merely by the prayer. It's one of the benefits of the prayer. You increase in love and yearning for the Messenger of Allah ﷺ. It purifies the heart. It's considered a shaykh when there's no shaykh. And this is well known. Sidi Ahmed Zarruq said, when there's no shaykh, prayer on the Prophet purifies the heart. So doing a lot of prayer on the Prophet ﷺ, Allah subhanahu wa ta'ala says, إِنَّ اللَّهَ وَمَلَائِكَةُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ. Both Allah and He seconded with His angels do salah ala nabi. يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا. Pray on Him and do tasneem. So this is a command from Allah subhanahu wa ta'ala. It's a fard to pray on the Prophet ﷺ, at least according to the Malikis, at least once in your life. According to the Imam Shafi'i's madhab, you have to pray every prayer. In Maliki madhab, it's mustahab. In the Shafi'i madhab, this is a wajib. وَقَالَ عَلَيْهِ الصَّلَاةُ وَالسَّلَامُ الصَّلَاةُ عَلَيَّ نُورٌ فِي الْقَلْبِ وَنُورٌ فِي الْقَبْرِ وَنُورٌ عَلَى الصِّرَاطِ وَهِيَ أَمْحَقُ لِلذُّنُوبِ مِنَ الْمَاءِ الْبَارِدِ لِلنَّارِ. And that's one of the few hadiths that Abu Bakr as-Siddiq relates. Abu Bakr as-Siddiq, if you look in the books of hadith, he rarely relates any hadith. And that was related from him, رضي الله عنه. That prayer on the Prophet ﷺ, prayer upon me, the Prophet ﷺ is saying, is light in the heart. It's nurun fil qalb. It's nurun fil qabr. It's light in the grave. Wa nurun ala sirat. It's light on the sirat, which is what you go across to get to paradise, and the hellfire is under it. And it is greater in its extinguishing wrong actions than cold water is for fire. So
Allah commanded us to do that. بَدَأَ بِنَفْسِهِ وَثَنَّ بِالْمَلَائِكَ. Right? He began with himself and then he said the angels. إِنَّ اللَّهَ وَمَلَائِكَةُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا. And then also Ubay ibn Ka'ab رضي الله عنه, when the Prophet صلى الله عليه وسلم, he said, يا رسول الله, how much of my dhikr should I make prayer on you? And he said, a fourth. And he said, that's good, and if you increase, it's better. He said, half. He said, that's good, and if you increase, it's better. He said, three-fourths, that's good, and if you increase, it's better. And then he said, I'm going to make all my dhikr prayer on you. And the Prophet said, if you did that, it's good. Imam al-Jazuli took permission from that for people that feel compelled to that becomes their devotional practice, that they do prayer on the Prophet sallallahu alaihi wasallam. And there are people that do that. That's all they do. And I've met some of those people, and they're amazing people. They really are. They're always happy. They always smile, and they're really nice to be around. And I guarantee you, that is a quality of people that do a lot of prayer on the Prophet sallallahu alaihi wasallam. They're happy. They're not miserable people. So there's a great light in prayer on the Prophet. There's a great blessing. And it shouldn't be underestimated. Sidi Ahmed Zarruq said, if you don't have a murabbi, then the prayer acts as a murabbi. In other words, prayer on the Prophet will purify your nafs. So just doing prayer on the Prophet, and he recommends at least 500 times a day. Shaykh Uthman Danfodio, he used to do 5,000 a day. And he did that for several years. And he saw the Prophet ﷺ in visions many, many times. Imam Malik radiallahu anhu was always doing prayer on the Prophet. The Muhaddithun are famous for that, because every time they would recite a hadith, write a hadith, they would pray on the Prophet ﷺ. And Imam Malik said that he never slept ever a night except that he saw the Prophet ﷺ. So there's a great blessing in it, and people should know that. And then another thing is tilawat al-Qur'an. The fourth thing is recitation of Qur'an, and preferably with tadabbur. Reciting it with tadabbur awakens up the heart. إِنَّ اللَّهَ وَمَلَائِكَتَهُ يُصَلُّونَ عَلَى النَّبِيِّ يَا أَيُّهَا الَّذِينَ آمَنُوا صَلُّوا عَلَيْهِ وَسَلِّمُوا تَسْلِيمًا. اللهم صل وسلم وبارك على سيدنا محمد وعلى آله في كل لمحة ونفس عدد ما وسعه علم الله. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. Let's end with Al-Fatiha for the entire ummah of our blessed Prophet Muhammad صلى الله عليه وسلم, from the very beginning into the very end. Ameen. Al-Fatiha. Allahumma salli ala Sayyidina Muhammadin nuri thati s-salis al-ruhi jami'i al-athari wal-asma'i wa-sifati wa'ala alihi wa sahbihi wa sallim. اللهم صل على سيدنا محمد من نور الذات السالس في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم.
اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النور الذاتي الساري سره في جميع الآثار والأسماء والصفات وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وعلى آله وصحبه وسلم. اللهم صل وسلم وبارك عليه وعلى آله. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. اللهم صل على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله على محمد. صلى الله عليه وسلم. صلى الله على محمد. صلى الله عليه وسلم. صلى الله على محمد. صلى الله عليه وسلم.
sallallahu ala Muhammad sallallahu alayhi wa sallam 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 sallallahu ya Muhammad sallallahu alayhi wa sallam sallallahu ala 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 Muhammad sallallahu alayhi wa sallam من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله داع أيها المبعوث فينا جئت بالأمر المطاع لتشهد طلع البدر
تعالى البدر علينا من ثنيات الوداع وجب الشكر علينا ما دعا لله دا. Oh, the white moon rose over us from the valley of Wada, and we owe it to show gratefulness where the call is to Allah. Kauthar. A river in paradise. Bismillahir Rahmanir Rahim.
In the name of Allah, the Most Gracious, the Most Merciful. Inna a'tainaka al-kawthar. Verily, we have granted you, O Muhammad sallallahu alayhi wasallam, al-kawthar, a river in paradise. Fasalli li rabbika wanhar. Therefore turn in prayer to your Lord and sacrifice. Inna shani'aka huwa al-abtar. For he who hates you, he will be cut off from posterity. Ya Habibi, ya Muhammad, wa salatu ala Muhammad, ya Habibi, ya Muhammad, wa salatu ala Muhammad, ya Habibi, ya Muhammad, wa salatu ala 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 طيب الأخلاق والشيام
لب النور طيلته محمد لم يزل نورا إلى القدم محمد حكيم بالعدل ذو شرف محمد معدن الإنعام والحكم محمد خير خلق الله من مضر محمد خير نسل الله كلهم محمد دينه حق الندين به محمد مشرق حقا على عالم محمد ذكره راق لأنفسنا محمد شكره فرض على الأمم محمد رحم الله العباد به محمد سبب الإنشاء من عدم محمد زينة الدنيا وفاجتها محمد كاشف الغمة والظلال محمد سيد طاب المناكب محمد صاره الرحمن بالنعم محمد شرف البلي مراتبه محمد قصه الرحمن بالنعم محمد صفوة البر وخيرته محمد طاهر من سائر التهم محمد ضاحك للقلب مؤلم محمد جاره والله لم يضل محمد طابت الدنيا ببعثته محمد جاء بالآيات والحكم محمد ظهرت فينا هدايته محمد هديه نور لكل عام محمد عمل إحسان نعمته محمد سر علم اللوح والقلم محمد وعز معروف يدوم لنا محمد مرعوه يشفي من السقم محمد فاق كل الأنبياء شرفا محمد قد أحل الدين في حرم محمد طريق لله ذو همم محمد كل إحسان إليه نومي محمد كل ما في الكون مظهر محمد بالبرايا خير معتصم محمد لم نزل عن حبه بدلا محمد زاد فيه عند مضطرب محمد من رجاه نال غايته محمد يضحك الملهوف عن امامه محمد نعمة كبرى لنا شاملة محمد منشأ الخيرات والنعم محمد وصل الدنيا بأنعمه محمد ورث ما كل ذي كرم محمد هديه قلنا بغايته
محمد قد وفى لله الانقياد محمد لا نرى إلا شفاعته محمد خير داع عند مزدحم محمد يوم بعد الناس شافعنا محمد خاتم للرسل كلهم صلي وسلم وبارك عليه. اللهم اجعل القرآن العظيم ربيع قلبي ونور بصري وشفاء صدري وجلاء حزني وذهاب همي وغمي. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت أعوذ بك من شر ما صنعت أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. Now we stop for a few minutes, and everyone make dua on your own. You know, pray for the people that you know need your prayers. Pray for each other, pray for us, pray for me. You know, pray for the ummah, and then we'll end with a dua. اللهم ما مننت به علينا فتممه وما انعمت به فلا تسبه وما علمت به فاغفره وما سترته فلا تهتكه تمام نعمتك ودوام عافيتك يا قيوم يا قيوم برحمتك نستغيث اصلح لنا شؤوننا كلها ولا تكلنا الى انفسنا ولا الى احد من خلقك طرفه عين ولا اقل من ذلك صلى الله على سيدنا محمد وعلى اله وصحبه وسلم الفاتحة إلى حضرة النبي صلى الله عليه وسلم الفاتحة